محترم ناظرین سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید المرسلین وعلی آلہ واصحابہ اجمعین، اما بعد۔ ناظرین، آپ کا ہمارا اسلامک چینل اسلامک لرننگ سینٹر میں خیر مقدم خوش آمدید ہے۔ ناظرین، آج کا ہمارا سبق ہے تختی نمبر 20، تشدید بعد حروف مدہ۔ سبق شروع کرنے سے پہلے میں آپ سے ایک چھوٹی سی گزارش کروں گا، اگر آپ ہمارے چینل میں نئے ہیں تو ہمارے چینل کو سبسکرائب کریں، ساتھ ہی ساتھ بیل آئیکن کو بھی دبا دیں تاکہ ہر آنے والی ویڈیو کی نوٹیفیکیشن آپ تک پہنچ جائے اور کوئی بھی سبق آپ سے مس نہ ہونے پائے۔ تو چلیے سبق شروع کرتا ہوں میں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ غین یا زبر غی، را لام زیر ریل غی ریل، میم غین زبر مغ غیر المغ، ضاد واو پیش ضو غیر المغ ضو، بازر بازر بی غیر المغ ضو بی، عین زبر ع لام یا زبر لی علی ہا میم زیر ہیم علیہم، واو زبر وا لام ضاد زبر لرد، لام کو ادھر ضاد میں ملانا ہے، ضاد الف لام زبر ضال اوپر مد، ولا ضال لام یا زیر لی، ولا ضال نون زبرنا، ولا ضالین حالت وقف میں نون کو ساکن کریں گے، وَلَضَّالِّينَ پورا دیکھیں، غَيْرِ الْمَغْضُوبِ عَلَيْهِمْ وَلَضَّالِّينَ، واو زبر وا، واو زبر وا، وا وا جیم زبر جا، وا وا جا دال زبر دا، وا وا جا دا کاف زبر کا، وا وا جا دا کا، ضاد الف لام زبر ضال لام اوپر مد، لام دو زبر لن ضال، فا زبر فا، ہا زبر ہا فا ہا، دال کھڑا زبر دا فہدا، یہاں پر اخفا کریں گے، ووجدک ضالا فہدا، فا زبر فا حمزہ زیر ای فا ای، ذال الف زبر ذا فا ای ذا، جیم الف زبر جا اوپر مد، حمزہ زبر آ جا آ، تا توا زیر تے تو جا آ تے تو، توا الف میم زبر توام اوپر مد، جا آ تے تو، طام ميم زبر ما، طام ما ميم کے اوپر تشدید ہے تو گننا کرنا ہے، تا لام پیش تل، جا تیت طام ما تل، کاف با پیش کب، را کھڑا زبر را کب را، فإذا جاءت طامة الكبرى،
فا زبر فا حمزہ زیر ای فا ای ذال الف زبر ذا فا ای ذا جیم الف زبر جا اوپر مد حمزہ زبر ا جا ا تا سواد زیر تیسو جا تیسو سواد الف سواد الف خا زبر صاخ اوپر مد صاخ خا زبر خا صاخ تا پیش تو صاخ تو حالت وقف میں یہ تا ہا بن جاتی ہے ہا ساکنہ فإذا جاءت الصاخة واو زبر وا لام الف زبر لا ولا تا زبر تا حا ضاد کھڑا زبر حاض اوپر مد ضاد واو پیش ضو تا حاض نون زبر نا تحاضون ولا تحاضون عين زبر ع لام كرا زبر لا على طا زبر طا عين الف زبر ع طعا ميم لام زير مل طعامل ميم سين زير مس كاف يا زير كي مس كي نون زير ني مس كي ني حالت وقف میں یہ نون کو ساکن کریں گے مسكين ولا تحاضون على طعام المسكين واو زبر و حمزہ زیر ای ذال الف زبر ذا و اذا را زبر را حمزہ و زبر او را او حامیم پیش هم را او هم و اذا را او هم و اذا را او هم قاف الف زبر قا لام واو پیش لو قالوا یہاں پہ اوپر مد ہے مد منفصل حمزہ نون زیر ان قالوا ان نون زبر نا ان ہا کھڑا زبر ہا حمزہ پیش او واو کو نہیں پڑھنا ہے بلکہ واو کے اوپر حمزہ ہے تو حمزہ پڑھنا ہے حمزہ پیش او ہا او لام الف زبر لا اوپر مد ہا او لا حمزہ زیر اے ہا او لا اے یہاں پہ مد متصل ہے قالوا ان ہا او لا اے لام زبر لا ضاد الف لام زبر ضال اوپر مد لا ضال لام واو پیش لو لا ضال نون زبر نا لا ضالون حالت وقف میں نون کو ساکن کریں گے وَإِذَا رَأَوْهُمْ وَإِذَا رَأَوْهُمْ قَالُوا إِنَّ قَالُوا إِنَّ هَا أُولَاءِ لَضَالُّونَ ناظرین امید کرتا ہوں کہ آپ کو یہ تختی اچھی طرح سمجھ میں آ گئی ہوگی اگر آپ کو ہمارا یہ ویڈیو
اچھا لگے تو لائک کریں، شیئر کریں، کمنٹ کریں. اگلا سبق ہمارا ہوگا تختی نمبر 21 حروف مقطعات. تب تک کے لیے مجھے دعا میں یاد رکھیں. خدا حافظ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.